رب جو قرآن ڇاهي؟ حضرت عمر فاروق پاڪ ٿي آيو آ، ڀينر جي سامهون ويٺو آ، حضرت خباب نڪري آيو آ، منهنجا پيارا امير عمر کي قرآن ٿو ٻڌائي، ياسين والقرآن الحڪيم. انک لمن المرسلين. الله جو قرآن ٻڌائين حضرت عمر فاروق جي رڳ رڳ تازي ٿي پئي، دل ۾ ايمان جو جوش جذبو پيدا ٿي ويو. چوڻ لڳو، ادي! باقي قرآن پڙهنداسين به ٻڌنداسين، هاڻي پنهنجي محبوب ڏي وٺي هلو. پنهنجي حبيب ڏي وٺي هلو. فاروق اعظم تلوار ميان ۾ وجهي پنهنجي ڳچيء ۾ منهنجا پيارا ڦاهو ڪري پنهنجي ڀينر سان گڏ مديني جي سائينء جي دروازي جي طرف هلي پيا. منهنجا پيارا دوستو هل هل ته هلون دلڙي. دلدار جي پاڙي ۾ بک ڏک ۾ پيا هونداسين. من ٺار جي پاڙي ۾. امير امر روئيندو منهنجي محبوب ڪريم جي دروازي ڏي هليو. حضرت ارقم جي گهر ڏي آيا. دروازو بند آ. منهنجي محبوب جا غلام ويٺا آهن. سائينء جو چاچو حضرت امير حمزو به جلوه افروز آ. فاروق اعظم دروازي تي آيو. دستڪ ڏنائين، دروازو ٺڪائين. اندران آواز آيو، من دق الباب. ڪير آ دروازي تي؟ فاروق اعظم فرمايو، مان عمر بن خطاب. صحابه ڪرام في الحال هڪ ٻئي ڏي نهارڻ لڳا، عمر سائين ڪريم جي دروازي تي، سو ڪيئن؟ دروازو نه کولجو. امير حمزو سائين تلوار کڻي اٿيو. فرمايائون، عمر! اڄ جيڪڏهن صحيح نيت سان آيو آن ته ٺيڪ آ، ورنه تون ڪفر جو شير آن، مان اسلام جو شير آهيان. غلط نظريي سان آيو هوندين، ايترا ٽڪڙا منهنجي تلوار ڪندي جو تنهنجا مائٽ ڳڻي ڳڻي ٿڪندا. مديني جي سائين جو نهاريو، فرمايون، چاچا! تلوار رکو، دروازو کوليو، اڄ عمر پاڻ ڪونه آيو آ، منهنجي رب موڪليو آهي. مون هاڻي هاڻي دعا گهري، اللهم اعز الاسلام بالاسنان. عمر بن خطاب او عمر بن هشام، منهنجا مولا اسلام دين کي طاقت ڏيڻ جي لا مون کي عمر بن خطاب ڏي يا عمر بن هشام ڏي، منهنجي رب ڪريم منهنجي دعا قبول ڪئي عمر بن خطاب کي موڪليو اٿئون. حضرت عمر کي رب موڪليو آ، پاڻ ڪونه آيو آ. منهنجا عزيز دوستو بزرگو، دروازو کوليو ويو، امير عمر جي ڪنڌ ۾ منهنجا پيارا ڦاهو آ. هي جهڪڻ جي مڃڻ جي نشاني هوندي هئي عرب ۾. منهنجا پيارا جيئن جو اندر دروازي کان داخل ٿيو آ، منهنجي محبوب جي چهري تي نظر پئي آ، قدمن ۾ ڪري پيو، بي خود ڪيي ديتي هين. انداز حجاب نا آ دل ۾ تجھي رک لون اي جلوه جانانا دنيا ۾ تو تو ني مجھ ڪو جب اپنا بنايا هي محشر ۾ ڀي ڪه دينا محشر ۾ ڀي ڪه دينا يه هي ميرا ديوانا محشر ۾ ڀي ڪه دينا يه هي ميرا ديوانا. منهنجا محبوب جيئن هيترن تي مهرباني ٿي آ، 39 مردن تي مهرباني ٿي آ، 28 عورتن تي مهرباني ٿي آ، ايئن اڄ اچڻ واري فاروق اعظم تي يعني اوهان جي چاليهين امتي تي به مهرباني فرمايو. سبحان الله. سائين جي اچڻ سان مسلمانن جو تعداد چاليهن کي پهتو. اڳي 39 ها، عمر سائين جو آيو. منهنجا پيارا 40 مسلمان ٿي ويا. چاليهن جو تعداد پورو ٿيو آ. منهنجا محبوب مرڪن ٿا، ڏاڍا خوش آهن. ايتري ۾ نماز جو ٽائيم ٿيو. سائين ڪريمن فرمايو، فلانا آذان چئو، بانگ چئو. صحابي اٿي بيٺو ڪنڊ ۾، هاڻي بانگ ڏنائين. الله اڪبر الله اڪبر الله اڪبر الله اڪبر بلڪل هستي ڍري ڍري بانگ ختم ٿي. امير المومنين فاروق اعظم عرض ڪيو سهڻا هي ڇا هو؟ مديني جي سائين فرمايو اسان جي نماز جو اعلان آ، رب جو ڪلمو آ. الله جو اعلان آ. سهڻا پوء آهستي ڇو؟ امير عمر، اڃا مسلمانن جو تعداد ٿورو آ، ڪافر گهڻا آهن، مصلحت سان ڪم هلائڻو آ، جڏهن اسان کي قدرت وارو طاقت ڏيندو، پوء اسان بانگون ٻاهر چونداسين، نمازون ٻاهر چونداسين. الله اڪبر! فاروق اعظم تلوار ميان مان ٻاهر ڪڍي، سهڻا نه نه، بانگ جيڪڏهن حق جو ڪلمو آ، بند ڪمري ۾ نه، ڪنڊن ڪڙڇن ۾ نه، اي منهنجا محبوب اجازت ڏي اڄ جبل ابو قبيس تي چڙهي تنهنجو غلام عمر بانگ چوندو. سبحان الله. امير عمر تلوار ڪڍي آ، ابو جهل انتظار ۾ آ ته عمر ايندو، منهنجا پيارا اجلاس رڪيو پيو آ، عمر ڪم ڪري موٽندو، مگر فاروق اعظم تلوار لهرائيندو جبل ابو قبيس تي چڙهيو ۽ فرمايو الله اڪبر الله اڪبر. الله اڪبر الله اڪبر بانگ ختم ڪري پاڻ تلوار ائين لهرائي فرمايو او ڪافرو اڄ کان پوء آذان بلند آواز سان ڏنيون وينديون توهان جي گهرن ۾ آواز ايندو آهي ڪو محمدي دين جو مقابلو ڪرڻ وارو آهي ڪنهن کي پنهنجا ٻچا يتيم ڪرڻا آهي ڪو جنهن کي پنهنجي گهر واري بي بن بيوه بنائڻي آ. اچو اچو امير عمر مسلمان ٿي ويو آ. اڄ جيڪو محبوب ڪريم ڏي هٿ مٿي کڻندو هٿ پاڙا ڪٽيل هوندو. سائين جو شينهن وانگر آواز ڏنو، سڄو مڪو جيڪو آ سو هلڻ لڳو. منهنجا پيارا دوستو ابو جهل وارن جون ڪرسيون لڙڻ لڳيون. او نجد وارو شيخ بڻ کڻي. ان ڏينهن ته ويو ڀڄي، پر پوء حضرت عمر جي پاڇي کان به مئل ڀڄندو هو. پاڇي کان، سايي کان ڀڄندو هو. منهنجا پيارا دوستو! سردارن جون ڪرسيون لڏڻ لڳيون. سڄي مڪي ۾ عجيب ولولو پيدا ٿي ويو. امير عمر سائينء جي ايمان آڻڻ سان. او منهنجا پيارا دوستو! اسلام کي رب تقويت عطا فرمائي، پر قرآن پاڪ ۾ کوڙ جايون آهن. جيئن منهنجي پياري عمر فرمايو، رب فرمايو، سهڻا! تنهنجو سڄو راڄ غلامن جو هڪ پاسي، پر جيڪا صلاح منهنجي عمر امير جي آ، مان رب جي به ساڳي صلاح آهي. مڪو پاڪ فتح ٿيو، مڪو پاڪ. هاڻي فيصلو ٿيو ته ڀلا حرم پاڪ ۾ مصلو ڪٿي رکون؟ ۽ چوڌاري سڀني کي ڪعبو ٿو لڳي، هيڏانهن وارا نماز ڪعبو، هيڏانهن وارا، هيڏانهن وارا، وچ تي ڪعبو. مصلو ڪٿي رکون، امام ڪٿي نماز پڙهن؟ تجويز وٺ. ڪنهن چيو فلاني، فلانو، فلانو، فلانو. امير عمر جو وارو آيو، عرض ڪي سهڻا! اوهان جي وڏي ڏاڏي سيدنا فاروق اعظم، وڏي ڏاڏي سيدنا ابراهيم عليه السلام جو هي پٿر آ، هتي هي مقام ابراهيم آ، توهان جي وڏي ڏاڏي جي جاء آ، هتي انهي محبوب، انهي توهان جي ڏاڏي حضرت ابراهيم خليل الله هن جاء تي به اوهان جو ميلاد پڙهيو هو. ميلاد پڙهيو هو، سهڻا مان ٿو چاهيان امام اتي بيهي، مصلو اتي هجي، الله سائين جبرئيل کي موڪليو منهنجا محبوب سڀني جون صلاحون هڪ پاسي واتخذو من مقام ابراهيم مصليٰ جتي ابراهيم جي صلاح ۽ مشورو آ اتي ئي مصلو رکي ڇڏيوس ۽ جتي حضرت امير عمر جي صلاح مقام ابراهيم واري جاء تي مصلو هجي اتي ٻه رڪعتون نماز به نفل پڙهيو وڃي اتي مصلو هجي منهنجا پيارا حضرت امير عمر جي ڳالهه رکي وئي ٿوري ڏينهن کان پوء مسلمان جو وڌندا ويا اڳئين مسلمان ويندا ها حويلي پاڪ ۾ مديني جي سائين جي گهر مبارڪ ۾ پوء اتان کاڌا وٺندا ها پيتا وٺندا ها امهات المومنين جي سامهون اصحابن سڳورن جي سامهون. جيڪو حرم پاڪ ايندا ها منهنجا پيارا ائين جيڪو آهي سو سوال ڪندا ها، چيزون گهرندا ها. جڏهن حضرت امير عمر مسلمان ٿيو ڪجهه وقت کان بعد پاڻ عرض ڪيو سهڻا اڳي ٿورڙا هئاسين هاڻي ايرو خيرو ٻيا ٽيا هي هو ٻيا به کوڙ آهن ان کان علاوه جيڪي آهن سو پنهنجا مسلمان جيڪي آهن اهي به منهنجا محبوب ڪريم کوڙ ڀر پاسن کان ٻاهرين ملڪن کان اچن پيا توهان جي دربار ۾ توهان جي ديدار جي لاء هتي به ٻيا ماڻهو کوڙ پيا ڦرن منهنجي صلاح آهي ته اڄ کان پوء امهات المومنين انهن جي سامهون نه اچن. ڀلي مائون پر سهڻا هر هڪ کي اهو حشمت نه هجي جو اسان جي مائن کي ڏسي پردي جي پٺيان هجن پوء انهن سان ڳالهه ڪن يا ڪا شيء ڏين سامان ڏين قرآن جي آيت ان وقت لهي آئي. منهنجا محبوب جيئن عمر ٿو چوي تيئن ڪريو. جيئن فاروق اعظم ٿو چوي، ائين ڪيو. جنگ بدر واري لڙائي لڳڻ واري هئي. محبوبن مديني جي صحابن کي گهرايو، منهنجا غلامؤ! جنگ بدر جو اعلان ٿيو آ، ڇا ارادو؟ سائين ڪمزور لڳا پيا آهون، ڪي بيمار پيا آهن، بخار گهڻو آ، مال ملڪيت ڪونهي، ماڻهن رو اجهو ڪونهي، هي وقت جنگ جو ڪونهي، سهڻا مؤخر ڪيو، بعد ۾ جنگ ٿيندي. امير عمر اٿي بيٺو. سهڻا جيڪڏهن ڪافرن کي اڄ جواب نه ڏنو ويو، هنن چئلينج ڪيو آ، جواب نه ڏنو ويو ته هو اسان جي مٿان غالب اچي ويندا، منهنجو ايمان عقيدو آ ته جنهن جماعت جو سپه سالار مديني جو مير هجي، مدد ڪرڻ وارو رب هجي، انهن کي غربت نه ڏسڻ کپي، انهن کي تير تلوارن تي ڀروسو نه هئڻ کپي، منهنجا ٻهو منهنجي صلاح آهي ته نڪري پئو، نڪري پئو ته جبرئيل لهي آيو. سبحان الله. منهنجا ٻهو دير نه ڪر جيئن عمر ٿو چوي تيئن ڪر. منهنجي صلاح اها آهي، عمر جي جيڪا صلاح آهي، اما عائشه امهات المومنين تي جڏهن منافقن الزام لڳايو، الزام لڳايو ته سائين ڪريمن الائين کان مشورو ڪيو، تنهنجو مشورو ڇا آهي، تنهنجو مشورو ڇا آهي، ڪنهن ڪيئن چيو، ڪنهن ڪيئن چيو، امير عمر جو وارو آيو، قبلا سائين هذا بهتان عظيم. هي ته وڏو بهتان آ سائين، هي ته وڏو الزام آ، الله سائين ساڳين لفظن کي قرآن پاڪ ۾ آندو ته منهنجا محبوب جيڪو ارادو، جيڪا ڳالهه، جيڪو مشورو عمر جو آ سو ئي منهنجو آ ته هي بهتان عظيم آ، وڏو بهتان آ، الزام آ، منهنجا حبيب توهان پريشان نه ٿيو، منهنجا عزيز دوستو کوڙ اهڙيون جايون هيون، شراب جو وقت آيو، اڳ ۾ شراب جائز هو، امير عمر منهنجا عزيز دوستو دوران نماز ڀل ٿي، پاڻ فرمايون، منهنجا محبوب ڪريم! اڄ کان پوء اهو شراب هجي ئي نه، اهڙي شيء نه هجي، خدا جي عبادت ۾ رخنو وجهي، خدا جي عبادت ۾ خلل هجي، حياء ادب کان جا شيء ڪڍي ڇڏي، اسلام ۾ نه هجي، خدا پاڪ جو قرآن لهي آيو، منهنجا محبوب دير نه ڪر، شراب کي حرام قرار ڏئي ڇڏ، جيئن منهنجو عمر ٿو چوي تيئن ڪري ڇڏ. تيئن ڪري ڇڏ. پوء جڏهن جنگ بدر کان به مديني جا سائين موٽيا ته ان ۾ جيڪي آهن سو سهڻي محبوب جا به مائٽ هئا، اصحابن سڳورن جا به مائٽ هئا. هاڻي سائين ڪريمن فرمايو ته هي جيڪي اسان جا مائٽ جهلجي آيا آهن، گرفتار ٿي آيا آهن، انهن کي ڪهڙي سزا ڏجي، ڇا ڪجي؟ ڪن چيو سائين! فديو وٺي ڇڏي ڏجي، ڪن چيو جيلن ۾ وجهو، ڪن چيو ته ڏنڊ وجهو، اهڙي نموني سان سڀني پئي صلاحون ڏنيون. آخر فيصلو اهو ٿيو ته فديو وٺي ڇڏيندا وڃو. پر حضرت امير عمر جو وارو آيو. عرض ڪيس سهڻا جنهن جي جهڙي صلاح، پر مون امير عمر کان تان پڇيو ته جيڪڏهن ڪو منهنجو ڀاء آ ته ان کي مان ڪهان. ڪنهن جو ڪير چاچو آ ته چاچو پنهنجي چاچي کي ڪوهي، سئوٽ پنهنجي سئوٽ کي ڪوهي. مائٽ ته آهيون نه، اسين مسلمان آهيون، هو ڪافر آهن، مائٽ آهيون، پاڻ ۾ آهيون، لهٰذا اسان توهان جي مخالفن کي جيڪي توهان کي ختم ڪرڻ آيا، انهن جو علاج ڪوهڻ آ، ڪوهي ڇڏيون، منهنجي صلاح اها آهي. مگر نبي پاڪ صلي الله عليه وسلم صلاح ورتي حضرت ابوبڪر جي، صديق سهڻي جي ته فديو وٺي ڇڏيندا اچو، فديو وٺي ڇڏيون، ان کان پوء جبرئيل لهي آيو. اي منهنجا محبوب! اوهان جن جي صلاح مڃي فديه ورتو، توهان جي مرضي آ، جيڪا اوهان جي مرضي، اها اسان جي مرضي، پر فيصلو اسان جو به اهو هو جيڪو امير عمر جو هو. سبحان الله. جيڪڏهن مون کان پڇين ها ته فيصلو اسان جو به عمر وارو هو ته بس ڪهندا وڃن ها. ڪهندا وڃن ها، ڀاء، ڀاء جو ڪو مسئلو ڪونهي ڪو، تنهنجي سر تان اهڙيون سر قربان ٿين. اي منهنجا محبوب! اسان جي به صلاح اها هئي ته منهنجا پيارا، منهنجي سهڻي امير عمر اهو ڪردار ادا ڪيو. سبحان الله! دين اسلام ۾ چار چنڊ لڳي پيا، قيامت جي ڏهاڙي امير عمر سائين جڏهن خدا جي دربار ۾ ايندا، سڀني کي خدا قدرت واري هٿن سان سلام جو جواب ڏيندو، امير عمر جو وارو ايندو ته رب ڪريم هٿ ۾ هٿ ملائيندو. هليا عمر هليا، هٿ ملايون. اهو آ حضرت امير عمر سهڻو رضي الله تعالي عنه. صلات کي ڀيرو صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. ڪل ويجهڙا ٿي ويهو وسندو ڪڪر حسيني. ڪل ويجهڙا ٿي ويهو هلندو ذڪر حسيني. ٻي ڪا به ڳالهه ڪانهي اڄ هلندو ذڪر حسيني. ڪل ويجهڙا ٿي ويهو هلندو ذڪر حسيني. ڪل ويجهڙا ٿي ويهو وسندو ذڪر ڪڪر حسيني. محبوب جي ٻچن مان ڪنهن کي ته ڪس لڳي آ. محبوب جي ٻچن مان ڪنهن کي ته ڪس لڳي آ. سي ڇانو ڪيئن ڇڏيندا جن تي ڇپر حسيني. ڪل ويجهڙا ٿي ويهو وسندو ڪڪر حسيني. ڪل ويجهڙا ٿي ويهو هلندو ذڪر حسيني. محرم شريف جو هي ڏهو سهڻي پاڪ امام عالي مقام سيدنا امام حسين عليه السلام جي ياد کي تازو ڪندو آ. نئين اسلامي سال جي شروعات سيدنا امام پاڪ جي قربانيون، امام پاڪ جي شهادت، امام پاڪ جو ذڪر ياد ڏياريندي آ. او منهنجا پيارا دوستو! عشق کوڙ ڪيو. سيدنا ابراهيم عليه السلام به عشق جي ميدان ۾ قدم رکيو. واتخذ الله ابراهيم خليلا. الله سائين فرمايو مان ابراهيم عليه السلام کي پنهنجو دوست بڻايو آ. جڏهن اسان ابراهيم کي پنهنجي محبت ۾ ڪامياب ڏٺو، جڏهن اسان ابراهيم عليه السلام کي آزمايو، آراء ۾ آزمايو، پر ملائڪو دنيا وارؤ! اسان جڏهن ابراهيم کي حڪم ڪيو ته پنهنجي ٻچي جي ڪنڌ تي ڇري ڦير، مان رب جي حڪم سان، ته اوهان ڪونه ڏٺو؟ منهنجي ابراهيم دير نه ڪئي، پنهنجي ٻچي جي ڪنڌ تي ڇري رکي ڏيکارين. يحبونهم ڪحب الله والذين آمنوا اشد حبا لله. اي دنيا وارؤ! ماڻهو ائين محبتون هڪ ٻئي سان جتائيندا ڪندا آهن، جيئن الله سان هئڻ جو حق هوندو آ. پر ياد رکجو، جيڪي ايمان وارا آهن، جيڪي مؤمن آهن، اهي سڀ مان رب سان شديد سخت محبت ڪندا آهن. ابراهيم عليه السلام الله جي حڪم تي پنهنجي پياري ٻچڙي جي ڪنڌ مبارڪ تي ڇري رکي ڏيکاري. منهنجا پيارا دوستو! ابراهيم عليه السلام پٽي ٻڌي، اکين مبارڪ تي پٽي ٻڌائون. اسماعيل عليه السلام جا هٿ پير ٻڌل ها. پر منهنجا پيارا، منهنجو تنهنجو پاڪ حسين، امام عالي مقام، سيد الشهداء، امام حسين عليه السلام جڏهن ڪربلا جي ميدان ۾ آيا، الله تعالي جي ذات بابرڪات فرمايو، منهنجا حسين! ابراهيم عليه السلام گهر کان نڪرندي پنهنجي پاڪ گهر واري کي ڪونه ٻڌايو ته مان اسماعيل عليه السلام کي ذبح ڪرڻ وٺي پيو وڃان. اتي چيائين ته دوست جي دعوت آ، وادي مڪه ۾ پنهنجو پروگرام ٻڌائين. منهنجا پاڪ سهڻا حسين! مديني ۾ اسان توکي ڪونه ٻڌايو. مڪي پاڪ ۾ ڪونه ٻڌايو، سفر ۾ اسان توکي ڪونه ٻڌايو. سهڻا حسين ڪربلا جي ميدان ۾ آيو آهين، اسان هاڻي توکي کولي ٿا ٻڌايون. او منهنجي محبوب جي ڪلهن جا سوار، رسول الله جي سيني تي سواري ڪرڻ وارا جوان، منهنجي محبوب ڪريم جي حال تي سجدي ۾ سواري ڪرڻ وارا جوان، اسان توکي ڪربلا ۾ گهرايو آ، تنهنجو امتحان وٺڻ جي لا، عشق جي آزمائش جي لا. اسان ماڻهن کي اڳي مثالون ڏنيون، عشق جون مثالون ڏنيون، ابراهيم سهڻي جون مثالون ڏنيون، مگر ان کان وڌيڪ اڄ تو حسين کي عشق جي بازار ۾، ڪربلا جي ميدان ۾ آزمائي دنيا وارن کي ڏيکارڻو آ ته والذين آمنوا اشد حبا لله ايمان وارا پنهنجي رب سان شديد محبت ڪندا آهن، سخت محبت ڪندا آهن. منهنجا پاڪ حسين اڄ صبر ۾ توکي آزمائي دنيا کي ڏيکارڻو آ، صبر ڇا کي چئبو آ، اڄ عشق جي ميدان ۾ توکي آزمائي عشق وارن کي ڏيکارڻو آ، عشق ڇا کي چئبو آ، محبت وارن کي ڏيکارڻو آ، محبت ڇا کي چئبي آ، نمازين کي ڏيکارڻو آ، نماز ڪيئن پڙهبي آ، ڪلمي پڙهندڙ وارن کي ڏيکارڻو آ، ڪلمون ڪيئن پڙهبو، قارين کي. تلاوت ڪرڻ وارن کي ٻڌائبو ته عشق وارا نيزي تي قرآن جي تلاوت ڪيئن ڪندا آهن. اي منهنجا پيارا حسين! اڄ ايڏي سخت آزمائش ٿيندي جو ابراهيم عليه السلام پنهنجي اکين تي پٽي ٻڌي، پنهنجي ٻچڙي جا هٿ پير ٻڌائين، ليڪن منهنجا پيارا حسين! اڄ توکي پٽي ٻڌڻي ناهي. هتي هڪ اسماعيل جو مسئلو هو، هتي تنهنجي پوري خاندان جو مسئلو آ. علي اڪبر تڙپندي ڏسندين، قاسم گهوٽ تڙپندي ڏسندين، علي اصغر تڙپندي ڏسندين، سڪينه جي زبان کان اڃ مبارڪ کان زبان سڪي ويندي، سڪل زبان ڏسندين، حضرت عباس علمدر جو لانس ڏسندين، ٻانهون ڪچلون ڏسندين، اي منهنجا سهڻا حسين! ڏاڍيون سخت مرحلو ايندو، سخت با عشق جي بازار کان گذرڻو پوندو، جس عشق ۾ سر نا ديا دو جگ جيا تو ڪيا هوا، جس عشق ۾ سر نا ديا تو جگ جيا تو ڪيا هوا، قاضي کول ڪتابان مسئلي بتيندي اور ڪيا، پڙهتا عمل تو ڪرتا نهين قاضي بنيا تو ڪيا هوا، حاجي مڪي the شهر ۾ سجدا ڪري تو ڪيا هوا، دل دا ڪفر تو ڪٽتا نهين جوڳي حاجي بڻيا تو ڪيا هوا، حاجي بڻي بڻيا تو ڪيا هوا، جوڳي جگت ڪرتا نهين ڪپڙا رنگيا تو ڪيا هوا، جوڳي جگت ڪرتا نهين ڪپڙا رنگيا تو ڪيا هوا، اپنا اندر تو رنگتا نهين جوڳي بڻيا تو ڪيا هوا، جوڳي بڻيا تو ڪيا هوا، سن ڪر سچل عشق دا گهوڙا گڙايا تو ڪيا هوا، سن ڪر سچل عشق دا گهوڙا گڙايا تو ڪيا هوا، اپني اندر تو روتا نهين لوڪان سنا يا تو ڪيا هوا، لوڪان سنا يا تو ڪيا هوا. امام پاڪ عرض ڪيو، منهنجا مولا! مان تنهنجو آهيان سائين، جئين جيئن آزمائين تنهنجي مرضي آ. منهنجا مولا، منهنجا مولا! ڪڏهن ته محبوب جي ڪلهن جي سواري ڪرائي، ڪڏهن پنهنجي رحمت للعالمين نبيء جي سيني جي سواري ڪرائي. منهنجا مولا اڄ ڪربلا جي ميدان ۾ اهڙو سخت امتحان وٺندين، تنهنجي رضا تي راضي آهيان. منهنجا مولا منهنجي طرفان نه ناهي. तेरा दर्द मेरा दरमा, तेरा गम मेरी खुशी है। मुझे दर्द देने वाले, तेरी बंदा परवरी है। मुझे दर्द देने वाले, तेरी बंदा परवरी है। मुंहिंजा मौला, मां तुंहिंजी रज़ा ते राज़ी आहियो। मुंहिंजा मौला, जेका तुंहिंजी मर्ज़ी सा मुंहिंजी मर्ज़ी। मुंहिंजा साईं, इजाज़त ॾे, इम्तिहान ॾाढो वॾो आहे। जॾहिं अली अकबर 14 18 सालनि जो मुंहिंजे अखियुनि जे साम्हूं तड़पंदो, मौला, तस्वीर मुस्तफ़ा खे तीर लॻंदा। जॾहिं मुंहिंजी सकीना उञावल मुंहिंजे झोलीअ में वेही पाणी घुरंदी, मुंहिंजा मौला, जॾहिं मुंहिंजे भेण जा बचड़ा मूंखां पाणी घुरंदा, मुंहिंजा मौला, जॾहिं कासिम घोट मोकिलाईंदो, जॾहिं मुंहिंजे कुल्हे सवार, हंज सवार अली असगर खे तीर लॻंदा, मुंहिंजा मौला, मां बाबू आहियां, पथर न आहियां, इंसान आहियां। तो बि मूंखे दिलि ॾिनी आहे। मुंहिंजा मौला, दिले नाशाद का गम कोई दिले नाशाद ही जाने, दिले नाशाद का गम कोई दिले नाशाद ही जाने, गमे औलाद कोई साहिबे औलाद ही जाने, गमे औलाद कोई साहिबे औलाद ही जाने। यकदम मुंहिंजे पाक हुसैन मदीने ॾे मुंहुं मुबारक कयो। मुंहिंजा प्यारा दोस्तो, अखियुनि मां ज़ारो कतार ॻोढ़ा वहण लॻा। मदीने ॾे रुख करे अर्ज़ कई, मुंहिंजा नाना, अॼु तुंहिंजे कुलनि जे सवार ते इम्तिहान अचण वारो आहे। मुंहिंजा नाना, अॼु हुसैन जे मथां सख़्तु आज़माइश अचण वारी आहे। अॼु अव्हां जी निगाह करम खपे, अॼु अव्हां जे दुआउनि जी ज़रूरत आहे। नाना, दुआउनि जी ज़रूरत अॼु आ। नाना, पोइ करबल खे वसाइण कम मुंहिंजो, सिर नेज़े ते धड़, करबल में क़ुरान ॿुधां कम मुंहिंजो, क़ुरान ॿुधां कम मुंहिंजो। तुंहिंजे दीन तां दिलबर पाक नबी, तुंहिंजे दीन तां दिलबर पाक नबी, तुंहिंजे दीन तां दिलबर पाक नबी। मां वतन छॾियो आ नाना, ला तहज़न अल्लाह माना, ला तहज़न अल्लाह माना। ओ मुंहिंजा महबूब, अॼु मां वतन बि छॾियो आहे, तुंहिंजे दीन ख़ातिर करबला खे वसाइण आयो आहियां। रब बि मूंसां गॾु आहे। मुंहिंजा महबूब, अॼु तुंहिंजी दुआउनि जी ज़रूरत आहे, ओ तुंहिंजे पाक निगाहे करम जी ज़रूरत आहे, दुआउनि जी ज़रूरत आ। नाना, करबल खे वसां कम मुंहिंजो, अॼु सिर नेज़े ते धड़, करबल में क़ुरान ॿुधां कम मुंहिंजो, क़ुरान ॿुधां कम मुंहिंजो। तुंहिंजे दीन तां दिलबर घोर कबा, अकबर असगर मोर बचा, ॿधी मोड़ गाना, शादी महल क़ासिम खे कुहाइण कम मुंहिंजो, क़ासिम खे कुहाइण कम मुंहिंजो। प्यारा मुसलमान भाइरो, साईं दुआ करे मुंहिंजे पाक रब जी दरबार में अर्ज़ कयो, मुंहिंजा मौला, तुंहिंजो पाक हुसैन हाज़िर आ। मुंहिंजा प्यारा, करबला में सुबुह जे टाइम में नकारा वॻा। पहिरियों इम्तिहान हज़रत अली असगर मासूम जो आयो, जेको नाज़नि जो पलियल। جيڪو ٽن راتين کان ستو ئي ناهي، پاڻيء جي هڪ بوند جي لا. امام علي اصغر منهنجا پيارا دوستو پينگهي جي اندر تڙپي رهيا آهن، زبان سڪي وئي آ. ادي زينب عرض ڪيو ادا حسين! هنن جي دشمني وڏن سان آ، پاڻ سان آهي. معصوم ٻچي هنن جو ڪهڙو نقصان ڪيو آ؟ ادا حسين هنن ظالمن جي لا حجت دليل قائم ڪرڻ جي لا هن معصوم کي کڻي وڃ، من هنن ظالمن کي معصوم جي مٿان رحم اچي، پاڻ گلاس ڀري نه ڏين. ڏسون پيا ته ناني جو ڪلمون پيا پڙهن، نمازون ساڳيون پيا پڙهن. او منهنجا ڀاء حسين! معصوم کي کڻي وڃ، متان انهن پليتن کي رحم اچي، ظالمن کي رحم اچي. چئو، وٽو پاڻي جو نه ڏيو، ڪٽورو نه ڏيو، اڄ مشڪ ڀري نه ڏيو. ظالمو! هن معصوم ٻچڙي جي حالت ڏٺي ڪانه ٿي وڃي. اسان سڄي رات جاڳي گذاريو آ، ظالمو شرم نٿو وٺيو، جنهن محبوب جو ڪلمون پڙهو پيا، ان محبوب جي باغ جي هيء ننڍي ڪلي ڪيئن تڙپي رهي آ، ننڍڙو گل ڪيئن ڏکن ۾ اچي ويو آ، ادا حسين ظالمن ڏي کڻي وڃ، پوء به حجت دليل ٿي پوندي، منهنجو پاڪ حسين ٿو فرمائي ادي زينب! جن ظالمن کي حسين تي رحم نه آيو، جن ظالمن کي مديني جي سائينء جي تصوير امام علي اڪبر جو خيال نه آيو، ادي زينب انهن ظالمن کي علي اصغر جو ڪهڙو خيال ٿيندو، پر تو ڀيڻ جو پرديس ۾ چوڻ ڪونه ٿو موٽايان. سائين امام علي اصغر کي هٿن ۾ کڻي ظالمن جي سامهون آيا، فرمايون ظالمو! اسان سان اوهان جي دشمني آهي، اسان کان توهان کي ڊپ خوف آ، اسان جي ويڙهه جو توهان کي ڊپ آ، هن معصوم اوهان کي جو ڇا بگاڙيو آ؟ هن معصوم علي اصغر ڪهڙيون تلوارون هلايون هن، ڪهڙا تيز تيز نيزا، تير ڀالا هلائيندو. ظالمو! ننڍڙي معصوم جي زبان ڏسو ته ڪيئن سڪي وئي آ، ڪيئن زبان ٻاهر نڪري آئي آ. ظالمو! جنهن محبوب جو ڪلمون پيا پڙهو، ان محبوب جي باغ جو گلابي گل آ. اڄ ڪٽورا نه کپن. اڄ مون کي مشڪون ڀري نه ڏيو. ظالمو پنهنجي ٻڪ سان، پنهنجي هٿن سان هن معصوم جي وات مبارڪ ۾ ٿورو پاڻي وجهو. هي معصوم جيڪڏهن بچي پوندو ته هن عمر ۾ توهان سان جنگ ڪونه ڪندو، توهان تي تير ڪونه هلائيندو، توهان تي نيزا ڀالا ڪونه هلائيندو. ادا بجاء پاڻي ڏيڻ جي. بجاء اکين مان ڳوڙها وهائڻ جي ظالمن کي منهنجا پيارا تر جو رحم نه آيو، شمر لعين پليت تير ڪمان ۾ ڀريو، امام پاڪ علي اصغر ڏي تير جو نشانو بڻائي، جيئن جو تير هلائين ته معصوم جي معصوم نڙيء کي آر پار ڪندي ظالم جو تير نڪري ويو. خون جو ڦوهارو نڪتو، امام پاڪ جي ڏاڙهي مبارڪ سڄي لال ٿي وئي، مٿي نهاري عرض ڪيائين منهنجا مولا تيرا درد ميرا درمان، تيرا غم ميري خوشي هي، مجهي درد ديني والي تيري بنده پروري هي، مجهي درد ديني والي تيري بنده پروري هي. روئڻ جي اجازت ناهي، سيني تي ڌڪ هڻڻ جي اجازت ناهي. امام پاڪ کان پڇو، سهڻا صبر صبر ته تو ڪيو صابر هئين، پر ڪو تنهنجي دل کان پڇي ها ته جڏهن علي اصغر کي تير لڳو تنهنجي دل تي ڇا گذريو؟ منهنجا پيارا دوستو بزرگو! حضرت امام حسين عليه السلام سهڻي اصغر جي چهري ڏي نهاريو، پاڻ فرمايون سر تو اٺاء بيٽا. رخسار ڀر گئي وا حسرتا حسين ڪو بي آس ڪر گئي. منهنجا علي اصغر اکيون کول بابا مان هنن ظالمن ڏي توکي کڻي آيس. منهنجا پيارا ٻچڙا هڪ دفعو اکيون کول. امام علي اڪبر منهنجا پيارا شهادت جو پيالو پيتو. امام پاڪ ڀريليون اکيون لڙڪن واريون کڻي حضرت بي بي زينب کي سڏيائون، ادي علي علي اصغر وٽ هاڻي توکان پاڻي ڪونه گهرندو. امام علي اصغر توکي هاڻي پاڻيء جي لاء ڪونه تنگ ڪندو. ادي هندوري ۾ سمهاري ڇڏ، لوڏي ڏيڻ جي به ضرورت ناهي. منهنجو علي اڪبر ائين آرامي ٿي ويو آ. منهنجي ڀيڻ پريشان نه ٿجان، منهنجو علي اصغر هاڻي آرام ۾ اچي ويو آ. منهنجي ناني سائينء جي دربار ۾ حوض ڪوثر جو پاڻي پي رهيو آهي. منهنجا پيارا عجيب گهڙي هئي، عجيب وقت هو، آرياڻين جي اکين مان درياء پاڻين جا وهڻ لڳا، اگرچه صابرين هيون، انهن جي صبر تان قربان، پر جڏهن نونهال گل جو لاش کڄي آيو. تير تير نڙيء کان آر پار هو، جيڪو هاڻي ڪڏندي موڪليائون. وري منهنجا پيارا دوستو، امام حسين سائين اهڙي حال ۾ جو کڻي آيا. اڄ پڻ اکڙين سڄڻ پنهنجا ساريا، ڳلن تان ڳوڙهن جون بوندون بس نه ڪن، سندي سڪ پرين. اڄ لوڪ ڏٺي ئي نه لهي. امام علي امام حسين سائين علي اڪبر کي ڀاڪر پاتو. علي اڪبر سهڻا موڪلاڻي ڪانهي ڪا. قاسم گهوٽ موڪلاڻي ڪانهي ڪا. جن ظالمن کي معصوم تي رحم نه آيو سو پاڻ تي ڪهڙو رحم کائيندا. جن علي اصغر کي نه سڃاتو، پاڻ کي ڪير سڃاڻندو؟ او منهنجا ٻچڙو، موڪلاڻي ڪانهي ڪا. منهنجا پيارا دوستو، ڀاڪر پائي آسمان ڏي نهاري عرض ڪيائون، منهنجا مولا، اوهان جا عاشق هزار آهن، اسان جي ياري قبول پئي شل، اصل کان آهيان اوهان جي ٻانهي، هيء بندي به داري قبول پئي شل، هيء بندي به ڪاري قبول پئي شل. نصيب هن غريب جا سائين حبيب آهن اوهان جي هٿ ۾، نصيب هن غريب جا حبيب آهن اوهان جي هٿ ۾. بڻيو ڪنيزڪ اوهان جي در جي، ڏيان ٻهاري قبول پئي شل، ڏيان ٻهاري قبول پئي شل. اداس اکڙين سوا تو ساڻا، اڃا ته ڪنهن ڏي ڏٺو ئي ناهي. جھري جھڄي پئي اوهان جي سڪ ۾، جھري جھڄي پئي اوهان جي سڪ ۾، هيء دل ويچاري قبول پئي شل، هيء دل ويچاري قبول پئي شل. انهن جي صبر تان قربان، انهن جي عشق تان قربان. جنهن وقت ۾ منهنجي پاڪ حسين جي مٿان امتحان ايندا رهيا، آسمان تي پٽي هلي ته يحبونهم ڪحب الله والذين آمنوا اشد حبا لله. دنيا وارو ملائڪو، عشق هن کي چئبو آ، محبت هن کي چئبو آ. واه واه حسين!